صرف کتنا؟ 1 لکھ روپیہ بھائی۔ 1 لکھ۔ دانداں لکھاں داند لبھی جانا۔ کلا جاسی۔ یہ کوئی کلا کھڑسی۔ صحیح ہے۔ ماشاءاللہ، بہت خوبصورت ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، اج اساں موجود ہاں ڈڈیال آزاد کشمیر۔ اے اک تساں پچھے جا رش نظر اچھنا ہوسی ہے، اک منڈی ہے جیہڑی ڈڈیال ہونی ہے جمعراتی، اور اے منڈی ہے اور عید الاضحیٰ نی منڈی ہے۔ اتھا کافی تساں جیہڑا نظر اچھنے ہوسن جانور وغیرہ کہ عیدی نی قربانی جانور اتھا آئے، مختلف جانور جیہڑے آئے، او اج اتھا منڈی سی ہے۔ بیل آئے، لیلے، بروٹے، اونٹ وغیرہ سب تقریباً جانور اتھا آئے۔ اے تساں مین روڈا پر اے منڈی جیہڑی لگی ہوئی ہے، تساں روڈ نظر اچھنی ہوسی ہے، رٹا جیہڑی ہے چنگی کول منڈی ہونی ہے، اے مین روڈ ہے مسجد کول۔ تے باقی تساں اندر جلی تے چیک کروانے آں اتھا کہڑے کہڑے جانور اتھا موجود ہے، اور باقی تساں اندر جائی تے اس طرح وزٹ کرانے آں منڈی نا۔ جی دوستو، اس ویلے اساں منڈی نے اندر موجود ہاں۔ اتھے اساں کی کافی جیہڑا جانور نظر اچھنے، بروٹے وغیرہ ہیں۔ انہیں چارہ شارہ پیا ہے، گھاہ ہی ہے۔ تو چارہ شارہ کھائی رہے، اپنا پیٹ پوجا کری رہے۔ باقی کچھ ادھر جیہڑے لیلے وغیرہ ہے موجود ہے۔ اے کترا وغیرہ پیا ہے تے پتر پے ہوئے توتے نے، جیہڑی ہے انہاں کی نیلے پٹھے دتے جائی رہے اتھے۔ اے لیلے وغیرہ اتھے۔ باقی اے بروٹا ہے، جیہڑا ساگر صاحب نے کوئی پسند کیتا سی۔ کیہڑا بروٹا سی ساگر صاحب؟ ٹاچی بکرا، ٹاچی۔ کیہڑا؟ کوئی سے پوچھا۔ اے بھائی جی، کیہڑا بکرا؟ ڈاچی۔ ڈاچی؟ ٹاچی، ٹاچی۔ ٹاچی۔ اے ٹاچی نسل نا جیہڑا اک بروٹا ہے، بہت ہی پیارا ہے۔ لاچی۔ اے بہت ہی جسا چلنا ہے نا، تو بہت ہی خوبصورت انداز نال جا چلنا ہے۔ ساگر صاحب نے اسی جیہڑا نا ویڈیو بنائی سی، اس دسیا کہ کس طرح اے بروٹا چلنا ہے۔ اک باری دسی اوڑیا ہے۔ تو باقی جلنے آں اگے ہور جانور وغیرہ چیک کرنے آں۔ اس نے پارٹ دئی اوڑنا سائیں۔ سو تک کیا آیا ہے؟ واہ جی واہ۔ مورنی نہیں ہے، او ماڈلاں نہیں جیہڑیاں جانیاں ہونیاں، واک کرنیاں، اس طرح نہ جانا ہے۔ واہ جی۔ اسی کھنگ ہوئی گئی ہے، کھنگ کیا اس طرح علاج ہے؟ کھنگ کیاں ہوئی ہے اسی؟ کھنگ ہے۔ یہ پانی شانی پلاؤ نا، اسی کھنگ پٹا نہ ہویا ہے۔ یہ بکرا کیسا لگا جی؟ اس نی چال کیسی لگی دسیا؟ عزیز صاحب، اس کی کھنگ لگی ہوئی ہے، کھنگ کسا پٹن ہوسی اس نی؟ اس نی کھنگ پٹن ہوسی راشد صاحب۔ جی، ساڑے نال اک بھائی ہور موجود ہے۔ جی بھائی صاحب، تساں نا ناں؟ وقاص۔ بھائی ہوراں نا ناں ہے وقاص۔ اے بروٹا تساں نا؟ جی۔ کیا لسا کیاں ہے؟ کیا وجہ اس نی؟ بس لسا کونی، ویسے۔ کیا اس نی؟ ویسے دسنا۔ اوئے ہوئے۔ اے آنے لسا شسا کونی ہے، ویسے ہی ہے۔ پتہ لگنا سارا کچھ تساں ہی کھانے رہے ہو، اسی کچھ دتا ہی کونی نے۔ کیا اسی دینے، پٹھیاں شٹھیاں کیا دینے اسی؟ کوئی دودھ شودھ پینا؟ دودھ کونی پینا تے گتاوا کھانا۔ گتاوا کھانا۔ گتاوا وچ کوئی سکا پو بنیا اس کیا ہے؟ لنگ بنیا، وچ اور پٹھے نیلے۔ چلو بروٹے تو چھوڑو اپنی جا، تساں کیا کھانے ہو؟ جی؟ تساں کیا کھانے ہو؟ اساں جی روٹی کھانے۔ روٹی، گوشت وغیرہ؟ عیدی پر خوب گوشت کھاسو۔ روسٹ کری تے کھاسو یا اسے طرح ہی؟ اسے طرح کھائی اس نے جی۔ سکا، نیلا؟ ہاں۔ پکانے شکانے نو؟ جی، جی۔ کچا آنے گوشت کھائی اساں اسے طرح ہی۔ ٹھیک ہے جی، مہربانی تساں نی، جب تساں ٹائم دتا ہے۔ اے ڈھول بجی رہیا۔ اے دانداں کی جیہڑا ڈھولاں ڈھولی رہیا تاکہ جیہڑا گاہک جیہڑا ہے، جیہڑا متوجہ ہون، تاکہ نا جیہڑا گاہک ہی ہے، او انہاں دانداں کی طرف متوجہ ہویا اور زیادہ سے زیادہ انہاں کی لوگ تکن تا بکی سکن آسانی نال۔ کیونکہ اس طرح جیہڑا ڈھول بجنا ہے، لوگ زیادہ متوجہ ہونے ہیں ادھر دانداں نی سائیڈ۔ باقی اتھا بڑی عوام آئی ہے منڈی شنڈی تکنے واسطے، تساں نظر اچھنا ہوسی اگے پچھے کافی عوام آئی ہے منڈی تکنے واسطے۔ اے جیہڑے داند جائی رہے نا، دلہے نی طرح سجاوٹ ہوئی وی ہے انہاں نی۔ اے ڈھولاں نی تھاپ پڑی جائی رہے۔ اے منڈی نا اندرونہ منظر ہے۔ تے اتھا کافی جیہڑا عوام آئی ہے، ویڈیو شیڈیو وی بنائی رہی ہے۔ باقی منڈی وی گرم ہوئی وی ہے، گہما گہمی ہوئی ہے۔ اتھا کوئی جیہڑا انٹرویو دئی رہے بھائی، ہو سودا ہوئی گیا۔ چار بڑے شریف بندے لگنے سی، بڑے صاف لگنے سی شریف۔ یہ کوئی جلنا ملنا دیس۔ اے جانور جس نا سودا ہوئی رہیا ہے۔ نوٹ دسے نے، دو دسو۔ نوٹ دسیا جی چاچے ہوراں۔ نوٹ دسیا انہاں چاچے ہوراں۔ سوہے نوٹ تے نیلے نال نوٹ۔ راشد صاحب، تساں نے لحاظ نال داند کتنے نا ہونا چاہیے؟ چاچے ہوراں منگیا۔ میں نہ کچھ بانا، اے نہ غلط فہمی ہوئی جائے۔ نہ، نہ، بھائی جوڑو۔ داند سوہنا ہے، داند سوہنا ہے۔ کیا بتاؤں ہن؟ کالا کلر نا داند ہے۔ کالا تے اکھیاں بڑی کالا ہے، باقی چٹا ہے، سائیڈ اس طرح چٹا ہے۔ ہاں، پتہ لگا سرما پائی دا ہے، دیکھو نا۔ سرمے ہے۔ اکھاں صاف ہوئیاں۔ اے سوہے نوٹ نکلی رہے جی۔ رینج ہے یہ تساں نی؟ نہیں، نہیں، ہور نہیں۔ منی جاؤ کسے نی گل۔ میں نہ کہنے بھائی دے، میں نے 80 دسیا، 85، 90، میں 10,000 روپیہ دسی۔ چاچا، اساں کوئی دلال نہ، تساں نے جاننے والے بندے ہو۔ نہیں، پتہ نہیں۔ دسو۔ 2000 روپیہ دیو۔ نہیں، نہیں، 2000۔ او، دئی اوڑو۔ لکھائی نہیں یار، لکھائی نہیں یار۔ 2000 مہنگا ہونا۔ لکھائی نہیں یار۔ پیسے واپس ہوئی گئے تے۔ دئی اوڑو، تساں نے سارے ماتی، اساں اس نال کیا کنساں؟ او لکھائی بھائی ہوراں نے پلے، بھائی ہوراں نہیں تے۔ کہڑے بھائی ہوراں نے پلے جی؟ اچھا، چلو، چلو، ٹھیک ہے، ہن سودا چھوڑو۔ بزرگاں پیسے واپس ہی کندے، 2000 روپے سو پچھے جڑا رہ گیا سودا۔ کوئی نہیں جی، سودا کوئی سودا کینسل ہو گیا۔ کری چھوڑیا سی۔ پر جب بزرگ اتھا ہی ہے، دل لچانا پیا جائے۔ نہ چھوڑو بچہ اتنے پر۔ میں تو ہن پھر دل آئی جائے۔ پتہ نہیں ویڈیو تک کیتا، فون ترے لگے ہوئے، تاں گھبرائی گیا یا کیا۔ چاچا راج صاحب، اگر دو بیڑے مکوائے۔ دو بیڑے، بچے۔ چلو، چلو، دیو، دیو۔ اے سودا ہوئی گیا جی، سودا ہوئی گیا جی، سودا ڈن ہوئی گیا۔ ڈن ہویا جی۔ اے چاچے نے دتا ہے۔ او پینا آٹا کا اتنا جنے چاہیے۔ اے بٹوے سوں نکلی رہے۔ واہ جی واہ، مبارک ہویا جی ساریاں کی۔ ساریاں کی۔ چاچے ہوراں کی۔ چاچا جی مبارک ہوئے نے۔ چاچا ہوراں نال ویڈیو بھی بنی گئی۔ مبارک ہے۔ یار، 91,000 دینے نہیں ہو یار۔ ٹھیک ہے جی، ٹھیک ہے۔ کیا آخنے بھائی صاحب؟ دیو، دیو، دیو۔ کیا مرضی آ؟ مرضی تو کون ہی کٹ۔ اچھا، دیو 1000 روپیہ لاس مرے۔ دیو 100۔ آدم صاحب کون ہے جی؟ جائز لکھائی کرائی دی۔ او تیرا آدم تے۔ کیا جی دتا صاحب اتھے؟ بزرگ نے 1000 روپیہ دتا، نہیں، 1000 ہی ہور اچھنا سی۔ اچھا، ایک منٹ، اچھا جی۔ ہو گیا جی سودا۔ اے داند آ گیا جی مالکاں نے ہتھ وچ۔ اس نی رسی بھی آ گئی ہے۔ اوئے مرشی۔ چاچے ہوراں پر مارسو جی کیمرہ، راشد صاحب۔ چاچا، اے جڑے چاچا ہور جڑے۔ جناب مبارک۔ اللہ سائیں قربانی قبول فرمائے۔ خادم صاحب کون ہے جی؟ نا؟ یہ خادم ہے۔ تساں لوگ جاننے اس طرح مطلب آنے بڑا اچھا کرایا ہے سودا۔ چلو جی، اللہ تعالیٰ بس قبول کرائے انہاں نی قربانی دا دینا۔ اے چاچے ہوراں تھئی جے بہرا بھی نسنا پیا۔ پتہ نہیں کیا وجہ۔ جانا نہیں۔ کونی ایڈا زور کونی اس۔ کدرے نہیں جانا، اتھے منڈی چ ہی رہے۔ کیا کراسن چاچا؟ لکھائی۔ ہن لکھوائی کرانی ہے انہاں چاچے ہوراں۔ اتھے لکھوانا ہے انہاں۔ جی بھائی صاحب، تساں کتھوں آئے ہو؟ کیا بنائی رہے ہو تساں؟ لائیو، لائیو جی، انشاءاللہ راشد صاحب ویڈیو لاسے نا یوٹیوب چینل پر۔ دونوں لگی گئی، ٹھیک، انشاءاللہ۔ باقی جلے اساں کی اگے چیک کرانے ہیں کہ سودا اساں چیک کرایا، بڑا مشکل نال ہویا ہے۔ 1000 روپیے سو رہن گیا سی۔ اے لکھائی ہوئی رہی ہے۔ اے جنوار بکیا ہے اس نے۔ جائز ہی کریں بزرگاں کولوں کچھ۔ بالکل جائز لکھنا۔ نہ، نہ لکھنا ہونا پیا، اور جتنے نہ بکیا آ، اس نے لکھائی ہوئی ہے۔ 1000 روپیہ قیمت لکھائی ہے۔ کتنے؟ کیا کوئی ریٹ لکھائی ہے؟ 5 روپے سینکڑا، 5 روپے سینکڑا۔ لکھے نا؟ لکھے نا؟ تساں کتنے بنسن پیسے؟ پتہ لگسی تے پھر ہی آ۔ یہ بہوں بھاری ہے جی۔ 1.5 لاکھ نا، اس روپیہ دتا 2000 مرساں، یرا، تے بچہ ہی گھٹا پیسے۔ تساں نے کتنے نا؟ 500 دیو سو۔ 500 دیو۔ 3000 روپیہ دیو نا، بہت تھوڑے۔ او یار، اے لکھائی جیڑی ہے نا، 3000۔ مہنگا داند چاہیے کیندا انہاں۔ کینسل کراؤ۔ بڑا مہنگا کیندا۔ سودا یار۔ میں کہا بھائی کہ میں 1500 اوپر لکھائی نے دینا۔ پیسے ہی سارے مکی گئے۔ ہاں یار، چھوڑ۔ بھائی جوڑا آئی جاسن اتھے چینلاں پر مشہور ہوئی جاسن بھائی۔ بھی دینے باؤ، باؤ نا پیسے۔ اچھا، گڈی نے کرایہ بھی دیساں۔ ہاں، کسائی بھی ہے لوڈ۔ اچھا، لوڈ بھی ہوسی داند۔ بڑی مشکل پیش آسی ہے، گھر جیاں جیاں 1.5 لاکھ روپے جاسی داند۔ یہ اگر راج صاحب سودا ہویا، سودا ہویا تے بڑا اچھا لگا ہے، ماشاءاللہ۔ تساں سودا کرایا، اساں سودا کرایا۔ اے ماڑے ہلے ویڈیو نے زوراں بڑی ہویا ہے۔ اے بھائی جڑے انہاں نے تو فیل جڑا ہے سودا ہویا ہے۔ طارق حسین پٹواری سودا کروایا جناب۔ ہاں۔ کہ جی؟ طارق حسین پٹواری، خصوصی تعاون نال۔ باقی ادھر بھی میرا جانور ہے کہ نہیں، مہندی شہندی لگی ہوئی ہے۔ کچھ انہاں خان صاحب نے مہندی لائی ہے سراں پر، کچھ انہیں لوائی ہے۔ نعیم صاحب آخنے چاچا بہوں کنجوس ہے، چاچا کنجوس نہیں، چاچا ہور اپنی جگہ ٹھیک ہے۔ اتنا ریٹ اتنا ہائی ہے اس منڈی وچ کہ ہن کیا کرے جی بندہ، ہن افورڈ نہیں نہ کری سکنا ہر بندہ۔ اے کچھ لیلے، انہاں وچ جیہڑا ڈبل ڈبل جیہڑا ہے نا، اے سسٹم ہے۔ کیا سسٹم ہے؟ ڈبل ڈبل اپر بھی ہے، اے پرانا ہوئی گیا اور اترسی ہے تے نیچے او نواں سسٹم نکلنا پیا، نویں بال نکلنے پے۔ جی اتھا ہور بھی جانور موجود ہے، تساں پچھے نظر اچھنے ہوسن بروٹے وغیرہ ہے، کچھ اتھا سفید لیلے ہے، تساں نظر اچھنے ہوسن، انہاں نے مالک جیہڑے وغیرہ او بیٹھے۔ کیا بروٹا آیا ہے؟ کافی جیہڑا ہے نا تگڑا بروٹا ہے، اسی بدھا ہویا ہے، بیلٹ شیلٹ وغیرہ پیا ہویا، رسی وغیرہ پئی ہوئی ہے، اسی بدھا گیا ہے۔ اے بھائی، اسی کھلاں کیاں نہیں ہے بروٹا، نسنا بڑا ہے۔ کیا وجہ اس نی؟ ویسے تھوڑی جی ایویں مستی کرنا۔ ہاں۔ کیا ناں ہے بروٹے نا اس نا؟ اے کچھ نہیں، ناں شیرا ہے خالی۔ شیرا ہے؟ ہاں۔ واقعی اس نظر اچھنا پیا، واقعی شیر ہے۔ کیا اس نی کوئی ڈیمانڈ ہے؟ اس نے 65,000 روپیہ۔ تے کتنے تک دئی سو؟ 60 نہیں ہماری جی۔ 60 نہیں ہے، تے نسنا پیا، 60 نہ بجی تے۔ کیا وجہ؟ خوش ہویا۔ خوش ہویا، ماں اتنا ریٹ لگا۔ ہاں، صحیح۔ چلو جی، اگے جلنے آں اور تساں کی بروٹے وغیرہ چیک کرانے آں اور جانور کہڑے اتھا موجود ہیں۔ جی دوستو، اس ویلے اساں موجود ہاں منڈی وچ، تے اتھا جانور وغیرہ اور نظر آئی رہیا ہے، کچھ داند وغیرہ ہے۔ تے کافی تگڑا داند ہے، اسی جیہڑا بدھا گیا ہے اپر۔ مالاں شالاں اسی پیاں ہویاں، سجاوٹ وغیرہ کیتی ہوئی ہے نے، تاکہ جیہڑا داند جیہڑا ہے او خوبصورت نظر اچھے۔ تے تکنے آلے کی جیہڑا نا او اس نیاں اکھاں وچ لگا ہے، تاکہ جلدی سے جلدی اے بکی جان۔ کافی جیہڑا نا خوبصورت جانور موجود ہے، او بن ڈبہ وغیرہ ہے سفید، کچھ ادھر پچھے بھی داند وغیرہ بدھے، اسی داندا ہی او جیہڑا ول تگڑا داند ہے، اسی نتھاں دو پیاں، رسے دو وغیرہ، اسی نتھاں اک پئی ہے، رسے دو مطلب بنی تے اسی بدھا گیا ہے کہ تاکہ جیہڑا زور آزمائی کرنا ہے داند تے نسے نہ۔ باقی کچھ ادھر وغیرہ بھی داند بدھے ہوئے، مختلف سائز وچ داند بدھے ہوئے، چھوٹے بڑے ہر داند اتھا نظر اچھنا ہوسی ہے۔ بہت بڑی منڈی ہوئی رہی ہے اتھا ڈڈیال وچ۔ باقی تساں نظر اچھنا ہوسی ہے پوری منڈی نا جیہڑا ویو ہے، اتھا عوام کتنی آئی ہے۔ اجے کرونا سی ہے، کرونا نی وجہ سے کچھ عوام نہیں اتھا آئی سکی ہے۔ اے کچھ جانور جیہڑے او چارہ شارہ کری رہے، کچھ نیچے سو کری رہے، کچھ اپر چڑھی تے چارے کری رہے۔ اے لیلے ساڑے، اک ہے بگروٹا ہے کلا، اسی مہندی شہندی نال سجاوٹ کیتی ہوئی ہے نا۔ اے دیکھو، خان صاحب بھی بیٹھے ہوئے ادھر، کوئی بزرگ بھی ہے ادھر۔ تے کچھ ادھر بھی جانور ہے جیہڑے چارہ شارہ کھائی رہے۔ جی، سودا کری رہے ہو؟ کیا مکی رہی ہے؟ سودا کیتا سا، ہوئی گیا سا۔ انشاءاللہ جنوں بھی ہوئی جاسی۔ کتنا دتا خان ہوراں؟ اس لے کتنے نا سا جی؟ ہاں، 34.5 نا ہویا سا۔ 34,500 نا لیلا بکیا ہے۔ تساں کیہڑا جانور پسند کیتا ہے جی؟ اساں ویسے تکنے آں، پسند تے کوئی نہیں آیا۔ کیا بنے؟ خان صاحب، کتنا ڈیمانڈ ہے اس کا؟ میں اس کا دسے 32,000۔ 32,000، تو یہ کیا کہہ رہے ہیں؟ یہ تو بس انہاں آخیا 22,000۔ انہاں آخیا 22,000۔ بالکل 10,000 نا فرق ہے۔ ٹھیک ہے، اک آ تو باقی صفراں ہی صفراں۔ ایڈا گیپ تو کونی؟ اے کوئی 50-50 ہے، کوئی دل لچانا ہے، پھر مکری جانا ہے، اس طرح کوئی دل ہے۔ کیہڑی جگہ کار ہے سن؟ ہے روشن۔ اے میرا چھپرا، ڈڈیال میرا چھپرا۔ میرا چھپرا سو جیہڑا بھائی ہونا ہے۔ اے لولا خان ساڑا یار ہے جی۔ ناں صدام حسین۔ صدام حسین خادم آباد سوں۔ انہاں داند ہے، خوبصورت داند ہے۔ اکے داند ہے، اکے پار ہے۔ ریکویسٹ یہ کہ انہاں کی جیہڑا پھیری توڑی رہے، دانداں کی ورزش کرائی رہے، کھلتیاں کھلتیاں جیہڑا نا کہ تھکی نہ جان، ایکسرسائز۔ کیا ڈیمانڈ ہے انہاں نی؟ اس نا 1.5 لاکھ منگنے ہیں جی، اس نا 170۔ یہ اس نا 170۔ فائنل کیا ہوئی جاسی انہاں نا؟ او 140 نا دئی اوڑساں، 130 نا دئی اوڑساں۔ 140 نا، 130 نا۔ کتنے داند آتے سے صبح؟ اساں اس سیزن وچ اے بکی جان تے 82 داند ہوئی جاسن، 80 داند ویچی رہے ہیں، یا دو رہنے۔ آخری دو۔ بھائی ہوراں نے کتنے تقریباً اساں جیہڑے نا 80 داند آندے سن اس سیزن؟ اس سیزن 80 ویچی رہے ہیں، دو رہنے وکن۔ دو رہنے، یہ دو داند رہنے جیہڑے اجے اک دو دن ہے، اللہ کرسی ہے، اے وی انشاءاللہ ضرور بکی جاسن۔ اے نا ریکارڈ ہوئی جاسی ہے اس سیزن جیہڑا نا 82 داند بیچی ہوسن کریے۔ دو داند بکی جان۔ لائٹ اتنی زیادہ ہے نا کہ نظر نہیں۔ پچھلی واری بھی انہاں تقریباً سینچری کول گئے سن، تے اس واری بھی یہ سینچری کول جانے پئے۔ تے اس نی کیا وجہ، تساں داند اتنے کیاں بکنے؟ کیا وجہ ہے اس نی؟ جی؟ زیادہ داند تاں وکنے، اساں نا نفع جائز ہونا۔ ہن جیڑا تساں نے سامنے بچہ بیچیا، او 3000 پرافٹ کیتی۔ اگے میں سنتا ہے تساں کوئی داند، 3000 اپر بیچنا، میں کی گل کوئی داند پاروں لپڑوائے وی سن، کوئی چوری ہوئی گیا سن خادم آباد نے۔ اساں ہی لپڑوائے سن۔ اے ایہا داند جیڑا تساں نہیں بیچیا۔ ہاں، ایہہ گیا سی۔ اے ادھروں آننا پیا سن میں۔ داند تساں نے چوری ہوئے سے؟ ایک ماڑا سی۔ اچھا، کیڑے بندے کھڑے سے؟ کھڑے سن او عاصم پوما نی، خادم آباد۔ اللہ اللہ، او مشہور، مشہور ہستی۔ ماما، چلو جی۔ ساڑے خادم آباد داند چوری ہونے۔ انشاءاللہ سونے بھی دو داند بکسن۔ اے بکی جاسن۔ بھائی ہوراں نے کہ اسی اساں داند بیچی رہے ہیں۔ اے اگر دو داند بکنے تو 82 داند ہوئی جاسن اس سیزن وچ۔ تے پچھلی واری بھی اساں تقریباً 80 جیڑا داند بیچے سن۔ باقی اساں جلنے آں اور اتھا منڈی چیک کرانے آں، کیڑے کیڑے جانور موجود ہیں۔ تے کچھ ادھر آنے چودھری صاحب اتھے انہاں نے داند شاند ہے، انہاں نے داند چیک کرنے آں، کیڑے داند ہے انہاں نے، کہ ول تگڑے داند ہے یا جی۔ یہ داند سونا اسی ہار شار بائے نے، اسی وجہ مالاں شالاں بائیاں ہونے۔ کیا وجہ ہے اس نی؟ سجاوٹ کرائی نے؟ ہاں۔ سب پہلے اپنا چہرہ مبارک دسو، پھر تساں نام پچھیا جائے۔ کیا نام ہے تساں نا؟ غلام محمد۔ ہاں، تو کتھا سو تساں تعلق ہے، کتھا نے ہو تساں؟ 18 پنور۔ 18 پنور۔ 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 تے تساں کتنے جانور ہے؟ جانور تھے 10 12، کچھ بیچی چھوڑے۔ تے اتھا ہن اس ویلے کتنے موجود ہے؟ اس ویلے یہ ترے ہے۔ اس ویلے ایک بہڑی ہے، دو بہڑے۔ ایک بہڑی، دو بہڑے۔ ہاں۔ بہڑی وہ ہے۔ اس بہڑیاں سے زیادہ صحت مند بہڑی لگنی ہے، کیا وجہ اس نی؟ بس یہ چارہ زیادہ کھانی۔ چارہ زیادہ کھانی نی۔ ہاں۔ تے اتنا نہیں، چارہ کون کھانے نے، کیا کرنے نے؟ کیا قیمتاں ہیں انہاں نیاں؟ اس نی کیا قیمت ہے؟ اس نی 90، صرف نال آخیا کرو نا، صرف 90,000۔ اس نی؟ صرف 1,40,000۔ اچھا، دھپ پینی، میں تو سمجھا میں کہ وائبریشن ہونی دی ہے۔ اس نی کوئی 50,000۔ اس نی؟ اس نی تھوڑی کی ہے، اس نی تو ریٹا لگا، اتھا ایک بندہ ہونا، ماں بروٹا جا لکھے نا یار۔ وہ نکی ہے نا جی۔ بروٹا، بروٹا۔ اچھا۔ اونا لکھے نا یار، تساں اتنی بڑی بہڑی ہے۔ بروٹے نی قیمت زیادہ ہونی نا۔ تو تساں بروٹے آنا، پھر کس تے گھنی آئے ہو؟ یہ ویسے ہی نہیں ہے۔ اے حالی شوق پوری کرنی۔ ویسے تساں داند بکن نہ بکن، تساں یہ جڑے اتھا سمائل جڑی ہے نا، او ضرور بکسی ہے۔ لوگ تک سمائل تکی نا بڑے بڑے دور ہوئے سن۔ او بھائی پہلو تکنے ویسے جڑا نا کوئی ادھر محلے ہونا دل اچھنا ویسے سمائل تکی تو ضرور سو ویسے۔ اور کوئی کھڑا نہ کھڑا، بہڑی تساں ضرور کھڑسن۔ ٹھیک ہے جی، اساں اس کنساں اجازت۔ تے دعا ہی ہے اساں جانور بکی جان۔ باقی اساں اس ویلے کھلتے ہیں چرنیاں نے تھلے کہ گرمی کافی ہے، پانی شانی کون لبھا اس ویلے، یا پیتا شیتا کونی ہے۔ باقی کوئی جانور دھپاں وغیرہ ہی کھلتے ہیں، کچھ چرنیاں وغیرہ ہی کھلتے ہوئے۔ خوب انجوائے کری رہے۔ جی بالکل انجوائے کری رہے ہیں۔ جی ماڑے پراؤ، ماڑے پراؤ، ایک تے کافی جڑا نا تھوڑا عوام آئی ہے، ڈڈیال سوں آئی، چکسواری سوں، اسلام گڑھ سوں، اور بلکہ پاکستان سوں بھی کچھ لوگ اتھا آئے اس منڈی جڑا اپنے جانور بیچنے واسطے۔ ڈیٹیل نال ملی جاسی۔ تے باقی ہن تقریباً سوں گھننے آں اجازت، جے اگر کوئی ہور اس طرح کوئی ہوئی ہے، سودا شودا ہونا ہویا ہے، تے اساں کوئی ضرور دساں اس وقت۔ اے لا رستہ ہے جڑا منڈی سوں باہر نکلنا ہے۔ ہن اساں تقریباً منڈی سوں باہر نکلن گئے آں، کلوزنگ کرن گئے آں۔ تے باقی سائیں داند چیک کرائے، ایک ہے داند ہے ڈفرنٹ کلر وچ، تے ڈفرنٹ داند ہے۔ اے چیک کرو، بالکل مناسب قدہ وچ ہے۔ ریٹ نا بھی نہیں پتا کتنا مناسب ہے، پر قدہ وچ مناسب ہے۔ اے کافی لوکے قدے وچ داند ہے ایک۔ جی دوستو، اساں منڈی اندروں چیک کروائی ہے۔ اس ویلے اساں تقریباً ساری منڈی تساں چیک کروائی ہے، تے اس ویلے اساں موجود ہاں مین روڈا پر، اتھے جتھے اساں سٹارٹنگ کیتی سی۔ تساں نظر اچھنی ہوسی ہے منڈی پچھے کافی جڑا نا رش اس ویلے ہوئی گیا ہے، گرما گرمی ہوئی گئی ہے۔ گرمی نا موسم ہے، لوگ بھی اس ویلے گرم ہوئی پے۔ اس ویلے پسینہ وغیرہ بھی کافی اچھنا پیا۔ تے تقریباً سارا اتنی سی ہے ویڈیو جیڑی اساں تساں دسی ہے، تساں یقیناً پسند آئی ہوسی ہے۔ تو تساں کنساں تقریباً اجازت، تے خدا حافظ۔ بڑی ماڑی ہوئی۔